بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ تہا بیان فرمائنی، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم۔ کہ اللہ تعالی ہچ قوم ءِ حالت ءَ بدل نہ کن۔ اے اللہ ءِ نظام ءَ، اللہ ءِ اصول ءَ، اللہ ءِ قانون ءَ کہ اللہ ہچ قوم ءَ ہچ وڑا بدل نہ کن، حتى يغيروا ما بأنفسهم، تا وقتی کہ آ قوم وتی بدل کنگ ءِ فیصلہ وت مکن۔ مرچی اگر ما شما وتی بدل کنگ ءِ فیصلہ کتا، اے جار جتا کہ اے چاگرد ءَ، زامران ءَ، بلیدہ ءَ بدل بوگی، منی خیال ءَ ہچ طاقت اے چاگرد ءَ چہ بدل بوگ ءَ بچینت نہ کنت، داشت نہ کنت انشاءاللہ۔ اے عوام ءَ طاقت ہا، اے عوام اگر پادے، اے حکومت ءَ ہم جکارینی، اے ریاست ءَ ہم جکارینی، بلے پاد آیگ لوٹی، جرات و ہمت لوٹی، جہد و محنت لوٹی۔ الحمدللہ، مرچی ما گندگا ایں کہ زامران اور بلیدہ وتی بدل کنگ ءِ واسطہ پاد اتکا، بلے اے پاد آیگ ءَ چہ بعد مستریں ذمہ داری ہمشے کہ مارا و شمارا نی نندگی نہ ایں۔ مئے شمئے شپ، مئے شمئے روچ، مئے شمئے سہب، مئے شمئے بیگاہ ہمے جہد ءِ واسطہ قربان بہ باں۔ اور اللہ تعالی فیصلہ ہے، وَأَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَىٰ وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ۔ اللہ بیان فرمائنی، أَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَىٰ۔ انسان ءِ دسترس ءَ اللہ ءَ یک چیزے داتا، جہدے، محنتے، سرگے، حرکت کنگے، اور اللہ بیان فرمائنی، وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ۔ جہد ءَ منزل ہا، جہد ءَ آسر ہا، جہد وتی منزل ءَ وتی آسر ءَ انشاءاللہ سر بی۔ اور الحمدللہ مرچی زامران اور بلیدہ اتفاق ایں، انچو کہ اللہ گوشگا ایں، وتعاونوا علی البر والتقوی۔ نیکی ءِ شریں کارانی تہا ہم کوپگ بے، ہم دست بے، یک مشت بہ بے اور نیکی ءِ کاراں دیما ببرے۔ مرچی الحمدللہ اے واجہ کہ درا مئے دیما نشتگا مختلفیں سیاسی مذہبی جماعتانی رہشوناں، لیڈراں مرچی یکیں پیجا نشتگاں، یقیناً اشانی ادا یک جاگہ نندگ مرچی مئے شمئے بلاہیں کامیابی ہے۔ اور انشاءاللہ اے جہد نہ اوشتی اور انشاءاللہ اے جہد دریں بلوچستان ءَ رو سر بی، دریں مکران ءَ پاد کن۔ ما شما انسان ایں، ما شما زندگیں انسان ایں۔ مئے شمئے چاگرد اے وڑا تباہ بہ بی، مئے شمئے لوگ اے وڑا برباد بہ بی اور ما شما بنندیں سیل بچاریں، گڑا بزاں مئے شمئے غیرت مرتگاں۔ یک ماتے، ما شما درستاں ویڈیو دیتا، یک ماتے روڈے ءِ سرا، بازارے ءَ، تی نشئی ءِ چکا گرگا ایں، نانی زرتا، خوراکی زرتا، بسکوٹ و جوس زرتا، ہمے نشئی ءِ چکا وتی کرا سنبھالگا ایں، دلاسا دیگا ایں، چکا ہمے بسکوٹ ءُ جوس ءُ نانا وارینگا ایں۔ یار نوں ما شما کمکے غیرت بکنیں۔ ہچی پش نہ کپتہ مئے شمئے چاگرد ءِ واسطہ۔ یک لوگے ءَ نہ پت ہا، نہ چک ہا، نہ برات ہا۔ چی پش کپتہ مئے شمئے واسطہ؟ اگاں ما شما بنندیں کہ اللہ آسمان ءَ چہ فرشتہ را آدم ہر شر بدل کا، انا۔ مارا شمارا وتی بدل کنگے، وتی بدل بوگے فیصلہ وت کنگی اے۔ ما شما جہد کنے، اللہ رب العالمین مئے شمئے جہدانی تا انشاءاللہ برکت مان کا۔ تو مسترین چیز کہ مارا شمارا زانگی ہمشے کہ اے جہد مارا شمارا ہمیشہ دارگی اے اور یک مشتی یک جاگہی برقرار دارگی اے۔ مئے شمئے یک جاگہی یک مشتی ہچ وڑا مپروشی، ہر چوڑے حالات کایاں، ہر چوڑے جنجال کایاں، مئے شمئے یک مشتی اتفاقی اگر برجا بہ بی، ما شما درستانا شکست دیں۔ من باز گپ نہ جناں کہ مئے محترمیں معززیں واجہ سرکماش درا نشتگاں اور آخرا گوں ہمے دعایا بس کناں کہ اللہ تعالی مئے شمئے جنزا کامیاب بکنات اور اللہ تعالی مئے شمئے جنزا مکرانا پوریں بلوچستانا شنگ بکنات۔ مرچی من ریاستا گوشاں، تو ہم شرم بکا، تو ہم غیرت بکا، حکومت تو ہم غیرت بکا، ادھر عوام نشتہ مرچی یک فیصلہ کنگا اے۔ کمکے شرمی، منشیات پروشیں براتاں، شما مئے جگرانی کپ ئے، مئے جگرانی ٹکر ئے، رد کپتگ ئے، ردیں راہی ءَ روگا وتی براتاں کشگا ئے۔ اللہ تعالی گوشگا اے، یک انسانے اگر انسانے بچارینی، یک انسانے اگر بچارینی، مردمے درے انسانیت آئی بچارینتا۔ مئے واجکاراں گوشاں، اگر شمئے درے جہدا صرف یک مردمے نشہ یلہ بکا، منا واللہ شمئے جہد ہشکا نشتا، ضائع نہ ایں۔ بزاں شما یک انسانے بچارینگا، درے انسان بچارینتا۔ اور ہما منشیات فروشاں گوشگا ایں کہ شما یک مردمے اے لعنت توکا گرفتار کنے، شما ہمے بزانے کہ شما یک انسانے نا، پورے انسانیت کشتا۔ اللہ تعالی چہ دعا ایں کہ اللہ تعالی شمئے جنزا دیما ببرات۔ آخرا انسداد منشیات کمیٹی ءِ سرکماش واجہ برکتا اور آئی دگہ معاونینا اے بابرکتیں مئے شمئے دیوان کہ دا برجا بوتا، آئی برجا دارگ ءِ واسطہ ما آنا وشت گوشیں اور آیانی شکریہ ادا کنیں کہ آہانا یک بلاہیں وشیں کارے کتا۔ اللہ تعالی آنی جہدا منزل ءَ سر بکنات۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔